دستا گفتار اوستا کردار اوستا رفتار مفتی سیب دستا گفتار اوستا کردار اوستا رفتار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب دستا گفتار اوستا کردار اوستا رفتار مفتی سیب دستا گفتار اوستا کردار اوستا رفتار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب دستا گفتار اوستا کردار اوستا رفتار مفتی سیب ته یو دای یو زمره او بہادر انسان وی د شهادت لپاره هر وخت وی تیار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب دستا گفتار اوستا کردار اوستا رفتار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب مرگ بنیٹوی بنیٹی مرخورات للے نشی مرگ بنیٹوی بنیٹی مرخورات للے نشی ستا شهادت ټول عاشقان چکلل بیمار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب دستا گفتار اوستا کردار اوستا رفتار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب تها خبر پارزه باند کولا بتل تها خبر پارزه باند کولا بتل چی پا باطل باند مضبوطو دا گزار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب دستا گفتار اوستا کردار اوستا رفتار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب شویدا نظر بدستر گی پتاو لگی دی شویدا نظر بدستر گی پتاو لگی دی د مسلمان په خیر خوای کی وی بیمار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب دستا گفتار اوستا کردار اوستا رفتار مفتی سیب تکیا کلام دی توجه و شمترزار مفتی سیب
تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے زبرداستا دا توجہ آواز جم دے ساتما زبرداستا دا توجہ آواز جم دے ساتما ہم پا دعا کی بدی ساتم بار بار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے دستا گفتار اوستا کردار اوستا رفتار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے اللہ دستا دا الاولاد ہم حفاظت کڑی تل اللہ دستا دا الاولاد ہم حفاظت کڑی تل باقی دنیا کی داسی خلق وی پشمار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے دستا گفتار اوستا کردار اوستا رفتار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے چنا پا مرگ او نا دزان پروا پزڑکی لری چنا دا مرگ او نا دزان پروا پزڑکی لری مقصدی دن وی د دن بی خدمتگار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے دستا گفتار اوستا کردار اوستا رفتار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے اللہ دی قبر نور نہ ڈکڑا اے مفتی صاحبہ اللہ دی قبر نور نہ ڈکڑا اے مفتی صاحبہ عبدالحق شاہ ہم در پزڑ شلو بیمار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے عبدالحق شاہ ہم در پزڑ شلو بیمار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے بیا با دنیا کی ملاقات زما استا و نشی بیا با دنیا کی ملاقات زما استا و نشی دا نظمولی کو زما محترم پلار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے تکیا کلام دی توجہ وشم ترزار مفتی سے
دا نظم اولی کو زما محترم پلار مفتی سیب تکیا کلام دی توجہ و شمترزار مفتی سیب تکیا کلام دی توجہ و شمترزار مفتی سیب